بلوچستان کے شہر تربت، ضلع کیچ سے لاپتہ افراد کی فیملیز کی جانب سے پریس کلب سے احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی کے شرکا نے تربت مرکزی چوک پر آ کر احتجاجی مظاہرہ کیا۔ ریلی میں حق دو تحریک بلوچستان کے سربراہ مولانا ہدایت الرحمان، محمد یعقوب جوسکی، آل پارٹیز کیچ کے کنوینر سید جان گچکی، جماعت اسلامی کیچ کے امیر غلام یاسین بلوچ، تربت سول سوسائٹی کے کنوینر گلزار دوست، بلوچستان عوامی تحریک کے مرکزی آرگنائزر ایاز قادر بلوچ، HRCP کے ڈویژنل کوآرڈینیٹر غنی پرواز، لاپتہ افراد بالاچ بلوچ کی بہنوں صابرہ، نجمہ، جہانزیب بلوچ کی بہن میمونہ، شاہد بلوچ کی بہن ثمینہ، صابر بلوچ کی بہن اسما، ظریف بلوچ کی بہن حنیفہ، عابد بلوچ کی بہن سیما، عدنان بلوچ کی بہن فرزانہ، شعیب بلوچ کی بہن نادیہ، شہناز، نعمان بلوچ کی بہن زویا، سمیع اللہ بلوچ کی بہن مہجبین، سعید بلوچ، ثاقب بلوچ کی بہن ثمینہ، جنت بلوچ، عدیل اقبال اور دیگر لاپتہ افراد کی فیملیز کی جانب سے ان کے ہمشیراؤں اور ماؤں نے تقریر کے دوران فریاد کی کہ اگر ہمارے بچوں اور بھائیوں نے کوئی جرم کیا ہے تو انہیں پولیس لیویز کے حوالے کر کے عدالتوں میں پیش کیا جائے۔ احتجاج کے دوران BNP Mengal کے ضلعی آرگنائزر ڈاکٹر عبدالغفور، خان محمد جان، کیچ بار ایسوسی ایشن کے سابق صدر سید مجید شاہ ایڈووکیٹ، حق دو تحریک کے رہنماؤں مولانا نصیر احمد، صبغت اللہ بلوچ، نیشنل پارٹی کے سابق ضلعی نائب صدر طارق بابل اور دیگر موجود تھے۔ لاپتہ افراد کے حوالے سے ان کی فیملی اور سیاسی رہنماؤں نے گدروشیا پوائنٹ کو بتایا۔ گوار روڈانی سرا، ایشی باوجود منے نوجوان انت، بیگواہ نوجوان انت، ایشی وجہ، ایشی ذمہ دار کہ من گنداں سیاسی جماعتانی بحیثیت مجموعی غیر ذمہ داری انت، آیانی خاموشی انت، سینئر لیڈرشپ ءِ خاموشی انت، قومی قیادت ءِ خاموشی انت۔ یک بلاہیں قومی، بلوچ قوم ءِ مسئلہ انت۔ ہزارانی تعداد ءَ نوجوان بیگواہ انت، بلے مئے قومی قیادت، وفاقی جماعت باں یا مذہبی جماعت باں، قومی قیادت است خاموش انت۔ وتی اقتدار ءُ وتی سیٹ ءِ حصول واسطہ جہد ضرور کنگا انت، بلے مئے مات ءُ گوارانی دکھ ءُ تکلیفانی ایشو نہ انت، ایشاں قومی مسئلہ سمجھگا نہ انت۔ قومی قیادتانی ذمہ داری انت، آیانی مجرم انت۔ مئے قومی قیادت کہ پاکستان ءَ است، آ مجرم انت مات ءُ گوارانی، کہ آیانی خاموشی وجہ چہ مئے نوجوان نی بیگواہی ءَ اضافہ بئیگ۔ ریاست ءِ غلط پالیسی، ہما غلط مائنڈ سیٹ کہ اے گوشی کہ ما ہر چیز پہ تفنگ ءِ زور ءِ سرا، پہ کشگ ءِ زور ءِ سرا مسئلہ حل کن۔ دنیا ءِ توکا ہچبر ہچ مسئلہ تفنگ ءِ سرا حل نہ بوتا۔ کشگ ءِ دور دور مسئلہ، ہر وقت ٹیبل ٹاک ءَ مسئلہ حل بوتا۔ اے مخلوق ءَ مسئلہ حل گوش نہ، ارے پرچہ کہ مسئلہ پیدا بوگا۔ مخلوق پرچہ کہ بزگ ءُ لاچار ءَ کہ وتی لوگا وتی مات ءُ گوار ءَ یل دے، ڈنا روت، کوہا روت، سلاہ تمہاری اے اسباباں بسوچ بچار۔ اور دومی مطلب کسے اے ہما کہ نوجوان سے کپتا گیشتر بلوچاں لاپتہ کنگ بیگا۔ مسئلہ سے یہ بندے نابالغ 12 سالی، 13 سالی ءَ چست کنگا۔ اگاں فرض کا، ما اے گوشگ لوٹیں، اگاں فرض کا یک نوجوانے یہ شعوری یا بے شعوری طور اچھے عمل تے، تو بجائے کہ اسے وہ لوگا چست بکن، ٹارچر بکن، تو آئی ءَ فی الحال ساری ءَ فیملی اینڈ ءَ گوں رابطہ بکن، بلکہ آئی ءَ سمجھائی بجائی ءَ بلکہ ہما عمل ءَ چہ دوری ءَ طرف داری۔ یا نہ تو اسے کہ برے لگتے دے، ٹارچر کنے، پوری فیملی ءَ را غمزدہ کنے، فیملی ءَ پریشان کنے، آ اسی کو ایسی جوڑ بھی، ریاست ءَ نفرت نہ بجائے دے چیزا، اسے تو کوشش کرا، میں مردمان بسو کرائیں، اگے فیملی رابطہ بکا، ایک تو یعنی انتظامی دیسی رابطہ، دیسی کہتے ہیں علاقے، میں تو مردمان زور تو ہمیشہ تو دستا با، تو سکا دور پتہ چلے گی تھی۔ مخلوقاتانی گاڑیاں ہم براں، دل یک بچکے گوں وتی گاڑیاں ہم گارے۔ اور اے بچک کہ اودا جنگ بوتا، اے ہمیدا تربتا چی یک وکیلی چیمبرا چی برگ بوتا۔ ایشانی پروٹیسٹ ریکارڈ ءَ موجود ءَ۔ اور خدارا ما گوشاں کہ اے وڑینانی گرودار کنگ بہ بی، اے وڑے فیک انکاؤنٹرانی توکا آ مردم کہ ریاست ءِ گوما جنگ کنگ ءَ ایں، گڑا آ لوگا وتی نوستی، آ کجا ایں؟ شمارا اگر جنگ کنگی ایں، برو ہمودا ہمانی گوما نگرے۔ چوشیں مردمے نی کہ یکے ریاست ءِ گوما بغاوت کتا اور دیکھے لوگانی توکا بستی۔ اے بے گناہ آں، بے میار آں، بے قصور آں۔ ایشانی گوما بالکل آئینی طریقہ کار ءِ گوما اگر گناہگار آں، بیارے عدالت ءَ، بیارے قانون ءِ کٹہرا اوشتارینی، بیارے پولیس کسٹڈی ءَ بدے۔ ترا کجام حیثیت گونے، کجام قانون ترا گونے کہ تو آناں سال سال گار و بیگواہ کنے؟ ایشی ہچ جواز ہم نہ بنت۔ منی برات 28 تاریخ ءَ نومی ماہ ءَ 2023 ءَ دکان ءِ توکا بازار دکان سرا چہ چست کنگ بوتا۔ منی برات یک مزدورے، صبح شتہ وتی کالج ءَ و بیگاہ اتکا دکان سرا کار کتا۔ اگاں منی برات گناہگار بوتی، گڑا دکان سرا نشت؟ ہاں؟ دکان سرا نہ نشت۔ گناہگاریں مردم کوہ ننداں۔ دکان سرا نشت۔ منی برات بزگیں، منی مات بزگیں، منی مات چارت نہ کناں۔ منی پت اللہ کہ منی عشق، منی پت چارت نہ کناں۔ من سجیں روچ من دست بردے، من دست بے اللہ رسی، من دست بندی ہمیش ہے۔ اگاں مئے برات بے گناہ، مئے براتاں بیار تو لوگا سر بکنے۔ یک روچے نہیں، دو روچ نہیں، مرچی دو ماہ منی برات آرا۔ من دست بندی ہمیش ہے کہ اچ بیگواہ ارے۔ اچ مات یا چک شما بس، اشاں بیار تو لوگا تو سر بکنے۔ اشانی مات مزدگا۔ تہ مرچیگیں کہ ادا مچی بوتگا، اے گار و بیگواہانی واسطہ کہ مئے مات و گوار دوست اتکگا کہ ما مچتیں۔ اے احتجاج تہ اے چوکا بایدیں محدود مہ بی۔ اے احتجاج ءَ کہ مئے ہما نام نہادیں قوم پرست کہ قوم پرستی ءِ دعویٰ کناں، ایش کہ ما بریں پارلیمنٹ ءَ سر کنیں، سینیٹ ءَ، قومی اسمبلی ءَ، آودا سر کنیں، بایدیں مئے نمائندگی ءَ ہما ایوان بالا کہ آودا نشتہ، پنجاب ءِ گوما، وفاق ءِ گوما، اے گپ ءَ ہمودا سر بکناں۔ اے تنا جیڑہ مرچی یک پارٹی یے نہ، اے جیڑہ بلوچ ءِ گوں۔ بلوچ یک جاگہ بہ باں، بلوچی پارٹیز کہ ہر چیز ہستاں، چاہے ہر پارٹی ءِ توکا بہ بیتیں، نیشنل بہ بی، مینگل بہ بی، یا ہم بہ بی، زید بہ بی، بکر بہ بی، ہر کس بہ بیتیں، آ یک پجی ءَ برواں، اے مسئلہ ءَ چست بکناں۔ اے مسئلہ ءَ چو یلہ مدیاں کہ مرچی تنا اے چوکا تک محدود بہ بی، آ مات و گوار پدا وتی لوگا برندی بیس کاری۔ منی چک وتی وپتگیں وابا گرماگی روچی بوتگ، من لوگ ءِ توکا بوتگ، نیادی جنین چکے جنکا لوگ ءِ توکا واب بوتگ۔ آئی آتکا من چکا ناما تکو نشا کتا، من چکا برتگ و شتا۔ من گوشتا من چکا چے کرتے، مرد شماری والا ہاں۔ گوشتا مرد شماری والا شما نئے۔ تو دزے وڑا من چکا وابا چہ بدے کتا، بغلے کتا، دزے وڑا میدان میدانا من چکا چی زرتگی شتا۔ منی جنین چکے جنکا گوشتے براتا چے کرتے، مرد شماری والا ہاں۔ شما مرد شماری والا، شما دز بوتگ، شما لوگ ءِ توکا چکر برتا شتگ۔ من چک یک کسانیں چکے، من چک تو شناز کر نہ بلتا۔ من چک دپ پاس کتا، من چک تو لوگ ءِ دپا تو ناکو دکارا کارا بوتا۔ مئے دست دستانی دست کمک بوتا، دستانی دست کمک بوتا منی چک۔ شما مفت بے گناہ من چکر برتا تو برزت کتا۔ من چی بکن، من کجا برو؟ جہان آزاد کنے، جان میں دستا دی، نہ مارا شپا واب استی، نہ مارا روچا آرام استی۔ برزا آزمانی کلا زمین، من کجا برو، نو بچی بکن ہمے۔ سر دل یتیم جبین بوتے چکا ہاں۔ مئے لوگ ءَ جان بیماری درمی ہمے چکے وجہ چہ۔ مئے پت و ماتانی، برات و گوہارانی ذہن ہمے چکے سرا ایر، ماسے بار مئے چک پودا چونی۔ لوگا چہ شپ ءِ 2 بجا منی برات چست کنگ بوتا۔ و ما کہ جست کتا کہ مئے برات پرچہ چست کنگ بوتا، مارا ہمے گوشگ بوتا کہ شمئے برات ٹیررسٹ۔ نوں ما اے جست کنگ لوٹیں کہ ٹیررسٹ ہمیشاں کہ رواں وتی دکان ءَ مزدوری کناں، ٹیررسٹ ہمیشاں کہ شپا وتی لوگا سکون ءُ آرام ءَ، ٹیررسٹ ہمیشاں کہ وتی غریبی ءَ کناں۔ اگاں اناں ٹیررسٹ اے نیاں گڑا مئے براتاں بیاراں وتی لوگا سر بکناں۔ او چہ سیاسی لیڈراں مستریں منی دستبندی ایں کہ مئے درستیں براتاں بیاراں وتی لوگا سر بکناں۔ اگاں قصورے استے، میارے استے، آیانی قصور و میاراں عدالت ءَ بیاں پیش بکناں۔ تو چیروکائی ءَ مبراں و چیریں جاگہاں چیر مدیاں۔ منی برات ءَ را 10 ماہ پورا بیگواہ۔ نہ احوالی نہ حالی کسے، 10 ماہ کے لوگ ءِ توکا بھی چست نہ کتا، آئی ءَ را گاڑی گم بوتا، گاڑی ءَ چست کتا۔ آئی ءِ گناہ ہمیش کہ آ مزدوری کنت، مات ءُ پت ءَ لاپ دات۔ اے نہ کہ مئے بلوچ قوم ءِ گوما اے وڑ ظلم بوگ ءَ۔ آ یک گنڈے، آئی ءِ پت یک مزدور، یک کارے بکت، سبا چہ بیگا۔ آئی ءِ پت ءُ مات ءَ یل کشت کہ کدی نہ کدی مئے چک بیت۔ ما بلوچ ءَ چو بزگاں، اے شیرانی غلام بنتگاں۔ ما باید گیشانی غلام مہ بناں۔ ما بلوچ دست یک جنگ بہ بناں۔ مستری ای ہمیشہ بالات کرده سر کتا، کار روزگار کتا، غریبی مردم تو آئی پت ہندو والے بوتا۔ اور بالچی اور اے ساعت من یاد بھی سپا تکے ما کتا دیرا لکل بیتگاں، ما سنبا گپ تران کتا اور ہمے سفا برگ بیتا، کم بھی حال احوال نیست۔ اور مئے مرچی مول مراد ہمے کہ بالاچ برگ نہ بیتا، ادا ہزار بالاچی مات بیتا نشتگاں، ادا کنا بالاچ کنا اغوا کن نہ بیتا۔ مئے مستر مول مراد ہمیش انت کہ مئے آس غیر بیگواہ مردم در کنگ بہ بنت۔ ما اے زانگ لوٹیں کہ ایشانی گناہ چی اے، چی وجہ چہ اے چست کنگ بوتگ۔ اے گونڈیں چک ایشانا انگت تک شناختی کارڈ نیست۔ اے کجا چہ جرم کناں؟ اگاں یکے را جرم است، آئی جرم عدالت ءَ پیش کنگ بہ بیت، جرم پیش کنگ ءَ بعد آئی ءَ را سزا دیگ بہ بیت، بلے نیست چشیں جرم ایشان۔ اگاں جرم بوت، لازم شما عدالت ءِ توکا پیش کت۔ ہرچ مات وتی چکانی واسطہ نالگا ایں۔ اے مات پت بزگاں ادا اودا، اے مرچی ما ادا کہ اتکگاں روڈانی سرا کوکار ءُ زاری ءَ پہ وتی براتانی واسطہ، ما بلکہ زندگی وتی لوگا چہ ڈن در نیتکگاں۔ ما ہمے لوٹیں کہ ہرچ گناہ، ہرچ کہ بے گناہے، ہرچ برات ءُ پتے آ سجہیں بازیاب کنگ بہ باں۔ شعیب ءِ گوہار اوں، آ مردمانی وش اتکی بیت۔ 10 اپریل ءَ 2023 ءَ چست کنگ بیت چہ دکان ءَ چہ۔ اور آیانی گناہ ءُ خطا یک چیز است، عدالت ءَ بیار پیش کنے، جست کنے چیا کہ چش کتا، صفائی وتی کم چیزی گوشی۔ تیاری کوٹیانی بند کنگ ءَ فائدہ نیست۔ شمئے کرا نان اگاں آپ سک زیادہ انت، غریبی ءَ را بدیت کہ مئے براتاں چو عذاب ءُ عزت مکنے، 8 ماہ شما بند کتگ۔ اگر کتگ بھی غلطی، چون غلطی نہ کتگ کہ 8 ماہ شما بیگواہ بکنے۔ منی دست بندی کہ پوریں بلوچاں و ہمراہ گوں دینی دوئیں براتاں آزاد بکن۔ وابا اتکگاں، 27 شپا مئے لوگا مئے بچے سہی نہ بوتگ کہ آخر کیا برگا انت۔ مئے وس سہی نہ بوتگ کہ مئے کئے لوگا رستہ، مئے ویزا پاسپورٹ چکاں دبئی ءَ، ما روچا پنچمی روچا دبئی ءَ روگا بوتگ۔ ویزا پاسپورٹ تک ایشی لوگا۔ مارا بزگ کتا ایشی ءَ را، ایش ظالماں، چونیں ظالماں۔ مگو مئے دست بندی، مئے گوہارانی، مئے ماتانی، اے ادارہ بیار مئے براتا، اگہ مئے براتا ہرچ غلطی کتا، بیارت کہ سرکار کرا، اگہ ہرچ سزائے بدے، ما وت سزا وتی براتا دے۔ آخر چی کتا، روچا وتی کار کتا، شپا اتکا ڈنا بھی وپتا، لوگا بھی نہ وپتا۔ وپتگیں وابا ظالما گپتن چو پرچس کتا۔ اگہ شما بزدل نہ، شما بزدل نہ، شما بزدل، شما دز۔ کائے لوگانی توکا دہ دہ گاڑی کا یک گونڈو چست کنے۔ آخر شما چی واسطہ وت کنے؟ منی برات جہانزیب 21 تاریخ ءَ مارچ ءِ ماہ ءَ 2023 ءَ آبشار مین روڈ ءِ دکان ءِ تہا چست کنگ بوتا۔ آ کالج ءِ اسٹوڈنٹ بوتا، ایف اے چست کنگ بوتا۔ منی دستبندی ہمیش انت کہ ڈی سی صاحب، کمشنر صاحب، کہ منی برات ءَ بیارے بازیاب بکنے۔ 8 ماہ کمو نہ انت۔ پہ مات ءِ واسطہ مئے امرو مات مارا ہموشاں فون ءَ اسپتال ءَ ہم ہمودا ہم شپ ءِ 1، 1، 2، 2 بجہ مئے گونڈیں برات لوگا چہ کاہنت، گونڈو لوگا جست کننت کہ اسکولاں چہ کاہنت کہ اما مئے برات جہانزیب بازیاب نہ بوتا، اشاں دروگی قسم ہم دیاں، انی برو اللہ پاک شمئے براتا کاری کہ پدا کیت لوگا شمارا حال دیاں۔ مئے یعقوب صاحب دستبندی، یعقوب صاحب ما سلام پیش کناں کہ ہمراہداری کتا، قدم پہ قدم مئے گون بوتگ۔ منی ماتارا گپتا بند کتا، منی مات ءِ چم کور کتگاں۔ کئے لاپ داں۔ منی براتارا پورے 3 ماہ بندیں۔ ما نزاناں کہ منی براتا چے گناہ کتا، مئے گناہ مئے برات صاف بوتا۔ روچا شتا وتی مزدوری کتا، شپا اتکا وتی لوگا وپتا۔ وپتگیں وابا چہ منی اچیں براتارا گپتا ءُ بند کتا۔ ما نزاناں کہ آئی گناہ کتا، بایدیں وتی گناہ مارا بگوشاں گوں۔ ما دستبندی کناں گوں وتی دیمے مردم ءُ وتی مستریناں کہ مئے گپا دیما ببراں ءُ مئے براتا آزاد بکناں تو دلا چہ بکناں۔ لاپتہ افراد کی فیملیز کی جانب سے خطاب کے دوران کہا گیا، جب تک لاپتہ افراد کو منظر عام پر نہیں لایا جاتا، ضلع کیچ کی عوام الیکشن کے دن گھروں میں رہیں، ووٹ نہ دیں۔ وہ سیاسی پارٹیاں جن کے قائدین ہمارے احتجاجوں میں شامل نہیں ہوتے ہیں اور اپنے ورکرز کو نہیں بھیج دیتے ہیں، وہ الیکشن کے وقت ووٹ مانگنے ہمارے محلے اور گھروں میں بھی آنے کی زحمت نہ کریں۔ شہید فدا چوک پر مظاہرے کے بعد ریلی یعقوب جوسکی کی قیادت میں ڈی سی آفس روانہ ہو گئی۔ ڈپٹی کمشنر اور کمشنر مکران کی عدم موجودگی پر اے ڈی سی کیچ عبدالستار بگٹی نے مظاہرین سے مذاکرات کر کے لاپتہ افراد کی بازیابی کے لیے کوشش جاری رکھیں گے۔ اس موقع پر بعد پارٹی کے سربراہ ایاز قادر بھی موجود تھے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔